بسم الله الحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. من كفر بالله من بعد إيمانه إلا من أكره وقلبه مطمئن بالإيمان ولكن من شرح بالكفر صدرا فعليهم غضب من الله ولهم عذاب عظيم. ذلك بأنه مستحب الحياة الدنيا على الآخرة وأن الله لا يهدي القوم الكافرين. أولئك الذين طبع الله على قلوبهم وسمعهم وأبصارهم وأولئك هم الغافلون. لا جرم أنهم في الآخرة هم الخاسرون. ثم إن ربك للذين هاجروا من بعد ما فتنوا ثم جاهدوا وصبروا إن ربك من بعدها لغفور رحيم. يوم تأتي كل نفس تجادل عن نفسها وتوفى كل نفس ما عملت وهم لا يظلمون. وضرب الله مثلا قرية كانت آمنة مطمئنة يأتيها رزقها رغدا من كل مكان فكفرت بأنعم الله فأذاقها الله لباس الجوع والخوف بما كانوا يصنعون. ولقد جاءهم رسول منهم فكذبوه فأخذهم العذاب وهم ظالمون. فكلوا مما رزقكم الله حلالا طيبا واشكروا نعمة الله إن كنتم إياه تعبدون. إنما حرم عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل لغير الله به فمن اضطر غير باغ ولا عاد فإن الله غفور رحيم. ولا تقولوا لما تصف ألسنتكم الكذب هذا حلال وهذا حرام لتفتروا على الله الكذب إن الذين يفترون على الله الكذب لا يفلحون. متاع قليل ولهم عذاب أليم. وعلى الذين هادوا حرمنا ما قصصنا عليك من قبل وما ظلمناهم ولكن كانوا أنفسهم يظلمون. قال الله تبارك وتعالى من كفر بالله من بعد إيمانه. من كفر يكاديل بالله بالله من بعد إيمانه كمن بهاله هي ضمير قده ودمل ملس إلا من أكره يتجدد سكر قبل الجواب قده استثناء متى نزسيون أسألفنا واجب النصب هذا اللي من له هل إلا العراق مغنى وانصب إذا قدم المستثنى نملو ملحافظة تقول هل إلا العراق مغنى. طيب إلا من أكره يتجدد سكر على الكفر وقلبه يزي يتجدد وسويه قلبه مطمئن بالإيمان بإيمان يترقاقا هنو اسلمناون إيمانون بتعم يودده هنو لدفع الإكراه بملاسه بيتشا يتناقر سكر السم قد ودا فيت ميماتاو جوابو እዛ ውስጥ አይገባም። ولكن نجرجن من شرح ياسفا بالكفر بكدت صدرا درتون ياسفا እንግዲህ ኩፍርን ታመነ በኋላ ወዶ ደረቱ منشرح ሆኖ የተቀበለ فعليهم غضب من الله እነዚህ አይነቶች ሰዎች ላይ ከአላህ የሆነ ቁጣ አለባቸው። ولهم عذاب عظيم በጣም የከበደ
ቅጣት አለባቸው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል እንግዲህ معظم المفسرين الآية بسبب الصحابي المشهور ሌሎች እንግዲህ ለሌላም ቢያረጉት مشهور من أقوال المفسرين بعمار بن ياسر رضي الله عنهما سبب يوردت آيانات عذبوا أن لكهم بمحمد دين كالكفر كالوت بتام عذاب السكايوت أسمعهم بعض ما يرضوا ينسون عليها እንግዲህ ማመስገን ሌላ ነገር የመሰለ አድርጎ ትንሽ አወሳላቸው ግን ቀልቡ ምንድን ነበር ምንም የተነቃነቀው ነገር የለም የቂኑ ኢማኑ ይሄንን በማሰማቱ ራሱ ብዙ ነገር ተሰምቶት ወደ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መጣና فحدثه بما حصل እንደዛ አረጉኝና እንደዛ አርጌ አመለጥኩ ከነሱ ብሎ ለነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲያወሳ ቀልብህንስ እንዴት ነበር ያገኘኸው ቀልቤስ ዝንፍ አላለችም እንደዛው እንዳለሁኝ ነኝ ሲላቸው ይሄ አያ ወረደ የተባለ ከዛ በኋላ እንደው ምን አሉት ወኢን አዱ ፈዑድ ለዚህ شباب ديننا دين يسر ان هذا الدين يسر ብለዋልኩ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ولا يشاد هذا الدين احد لا غلب እንግዲህ ኢክራህ የሚባለው ነገር حتى كلمه الكفر እንኳን ባይሆን ሽሩጦች ያሉት ኪታቡል ኢክራህን ቡኻሪ ላይ ገልጸን ያለው ፈትሁል ባሪን ማንበብ ኢክራህ ሊሆን ዘንድ ምን ያስቀምጡለታል መስፈርቶች አሉ እነዛ መስፈርቶች ከተሟሉ ከሊመተል ኩፍር ብሎ ቀልቡ በዛው በኢማኑ ላይ ከሆነ ወዶ ከሆነ ዑዝር ካለው ማዱናል ኩፍር በኢክራህ ቢሰራ ምን የሚል ሙአኸዛ የለም ብዙ አህካም ላይ ኮና ገኛለና ሸበ በኢክራህ ተገዶ ሚስትን የፈታ ባይሆን እንግዲህ ተገድጃለሁ ብሎ ንያ እንዳይጨምር ንያ ከጨመረ ሌላ አይደለም እንለው ባሪያውን ነፃ ያደረገ በኢክራህ ከዛ እንግዲህ ብዙ አህካሞች አሉ ስለዚህ مشهور من اقوال المفسرين سبب النزول العبره بعموم الالفاظ ነው በሱ ሰበብ ነው የወረደችው ይላሉና ስለዚህ ዲናችንን አጥብቀን መያዝ ቀልብህን እንግዲህ ቀልብ የሚገባ የለ በቀልብ ሁክም ያስገድድ ይሄል ማስገደድ የሚቻለው በምንድነው በዛሂር ብቻ በዛሂርም ሆኖ እንግዲህ በፊዕል ቢገደድስ ሰሞኑን ቆይተናል في القول المفيد የሚፈርቋል ቀውል ከሆነ መገደድ ተገዶ ቀልቡን ደህና ካገኘ የቁርአን አለ ቀውል ነው ያሰማው አማር ችግር የለውም የሚሉ አይማች ይኖራል በፊዕል ላይ ከሆነ አይቻልም የሚሉ አሉ لكن الراجح የትኛው ነው ብለናል العموم ኩፍር የሆነ ስራም በግድ እንድትሰራ ከተገደድክ ሸርጡ የኢክራሁ ተተሟላ ብትሰራው ምን አትልም አትከፍርም ለተፍሲሉ دليل ያስፈልጋል معنى الآية يسون من حيث الإعراب بزو يقاچالو الآيات نش من حيث الإعراب وسبسب كالوت تقطرالي عموما እኛ የምንይዘው እንግዲህ ጃዳው ነው ብለናል إلا من أكرهان قدم بيالو من كفر ይሄ እንግዲህ ሸርጥ ነው ሙብተዳ ይባላል من محله والرفع بالابتداء كفر فعل الشرط ነው إلا من أكره قدم ተብሏል ولكن من شرح አሁንም ላኪን ካለ በኋላ من መጣ ይሄም ሸርጥ ነው ومحله الرفع የመንን የመጀመሪያውን من يخصصن حكم يمن الاولى حكم ነው فعليهم غضب مبتدا خبر ነው ይሄ እንግዲህ ለማን ጀዋብ ይሁን ነው ለማን الاولى ይሁን ወይስ ولكن من شرح ላለው ይሁን ሐጋቸው ያሸባብ እንግዲህ ሸርጥ ሁለት ሸርጥ ታለፈ አንዱ ባንዱ ላይ የሚበና የሚመሰረት ከሆነ ቅድም ያልኩትን ማወቅ ያስፈልጋል ያሸባብ አምና خاص ሆነ من كفر عم ነበር لكن من شرح ምን ያረገ ሆነ አንድ ነገር ነው ስለዚህ فعليهم غضب ለሁለቱም መልስ ይሄ ይበቃል ሌላ ምን ያስፈልግም ነው ምን ጀዋብ አያስፈልግም
ይሄንን ነው አረጀው የሚሄዱት ኢማሙ ወሸይኹል ሙፈሲሪን አምሲላም ያመጣሉ አንዳንዶቹ እንግዲህ من كفر بالله من بعد إيمانه فعل الشرط يزوال شرط ولكن من شرح ملوم فعل الشرط يزوال فعليهم غضب لقربه يمن الثانية من هنال جوابه لمن الأولى دقمه هي ثانية عملاكته تطلوال لله عدم الحذف من دنو يالنا الأصل عدم الحذف عندها هنا التركيب كهنا هي مبتدا خبره في محل الجزم لمن الأولى لمن الثانية يبقى قال جواب هنال يقول القرآن يعربوا له كتفسير السمين الحلبي يقول السويال بزبا إعراب تنش تكرت يعلو قال لك تفسير يسون يليلوتينو لتاو تجلال الله طيب ذلك يا هلال ይሄ عذاب عظيم الله سبحانه وتعالى ያዘጋጀላቸውና الله የተቆጣባቸው በምን ምክንያት ነው ከተባለ بأنهم በመሆናቸው ሰበብ ነው ባይቱ ተዕሊሊ استحبوا الحياة الدنيا اختاروا زينة الحياة الدنيا የዱንያን ጌጣጌጥ على الآخرة كآخرة ብልጠው በመምረጣቸው ሰበብ አንድ ዒላ ይሄ وأن الله ደግሞ لا يهدي القوم الكافرين ካዳም ሰዎችን ትክክለኛውን መንገድ ስለማይመራ አላህ ስላልመራቸው በዛው በክደታቸው ላይ ስለሞቱ አላህ የተቆጣባቸውና አሰቃቂ ቅጣት የሚጠብቃቸው ለነዚህ ለሁለቱ ምክንያቶች ነው በማለት ወዒዱን አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል ኡላኢከ ነዛ الذين ነዛናቸው ሙብተዳና طبع الله على قلوبهم الله በቀልቦቻቸው ላይ ያሸገባቸው ወደ ቀልባቸው እንግዲህ ሐቅ አይገባም ራሳቸው እኮ ናቸው فلما زاغوا أزاغ الله قلوبهم حق ሲመጣቸው ሐቅን ስለመለሱ ከዛ በኋላ አላህ Subhanahu Wa Ta'ala ቀልቦቻቸውን ያሸገባቸው ናቸው ሐቅ ወደ ቀልባቸው አይደርስም አይገባ ወሰምዕህም በመስሚያቸው ላይም አላህ Subhanahu Wa Ta'ala ያሸገባቸው የሚጠቅማቸውን አይሰሙም ወአብሷሪህም ባይኖቻቸውም ላይ አላህ ያሸገባቸው የዘጋባቸው ናቸው ወኡላኢከ እነዛ ሁሙል ጋፊሉን ዝንጎች ማለትም እነሱ ናቸው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala من آثر الكفر على الإيمان راضيا بالكفر مطمئنا منشرحا به صدره ينسون عاقبة مجرشا እንድንጠነቀቅ ይነግረናል لا جرم شك የለም لا جرم እርግጥ ነው أنهم في الآخرة هم الخاسرون እነዛ ሰዎች በመጨረሻ يوم القيامة ጠፊና ከሳሪዎች መሆናቸው ጥርጥር የለበትም ተረጋገጠ ጉዳይ ነው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይነግረናል እንግዲህ استحبوا በማን አራመደው الحياة الدنيا على الآخرة في إبراهيم وغيرهم ما سالفنا እንግዲህ በአላ ከሆነ استحب تدمين يتدرج بمعنى اختار فضل لذا يتدرج طيب ثم إن ربك كذا أنت جيته إلى الله سبحانه وتعالى للذين لنزا هاجروا لقعدنوا إلى لا تسدتوا سوج لفظ انجلي كما نسمعه عمن من بعد ما فتنوا كتفتنوا كتقطوا كتسقايوا بستوالا هجرة على رجو سوج ثم جاهدوا كذا هجرة كارجو بحالا دقموا يتاقلوا أعداء الله وصبروا بذا بجاهداتشو تقست وبسال رجو توكيدا إن ربك ينتجيتا توكيد نولي إن ربك الأولى من بعدها من بعد الهجرة والجهاد والصبر أهم كتتكسوا نقورج بحالا لغفور الرحيم ستارنا أزان روح يهونا جيتانا من في سبب نزول هذه الآية بزو نقروج عامت قالوا ولا يرجح عندنا እንግዲህ የሆኑ ሰዎች ነበሩ እዛው መካ ሆነው አምነው ብዙ ነገር ያጋጠማቸው በድርም ሳይወዱ ተሳትፈው ነበር في صفوف المشركين ይላሉ
በኋላ ላይ እንግዲህ እዛ ያሉ ወንድሞቻቸው መዲና ላኩላቸው ደብዳቤና ኑ እኛ ዘንድ እስካልመጣችሁ ድረስ የኛ ካል አርገን ማየት ያስቸግረናል ምን አርጓችሁ ሂጅራ አርጉ እነሱ ደግሞ በድር ላይ እናንተን አጋልጠን እነዛ ጋር ሁነን ምናምን ብለው كأنهم استثقلوا ذنوبهم فالله سبحانه وتعالى حثهم ورغبهم الى الهجره والى الجهاد والى الصبر ያንን ያረጉትን ካረጉ በኋላ እንደገና ሂጅራ ካረጉ ጂሃድም ትግስትም ካረጉ ያንን ያሳለፉትን እነዛ ጋር ያሳለፉትን ምን ያረግላቸዋል ይያለ ነው አላህ ይመራቸዋል ይሰትር ይዘላዝንላቸዋል ሲባሉ فهاجروا على العموم يفسروا عمومنا اولى አንዳንዶቹ في صحابي مشهور እንግዲህ ፋቲሁ ኢፍሪቂያ ይባላል ብለናል ያ የታወቀው ሰውዬ ካቲብ الوحيም ነበር استزله الشيطان عبد الله بن ابي صرح የሚባለው صحابي شباب ሰውዬ له ذكر في فتوحات افريقيا افريقيا ሲራው ላይ ያሳልፈናል الى دنغولا مدينه من مدن شمال السودان زادرس فتوحات حتى العبادلة تحت قيادته تسبسبوا يبالال العبادلة الاربعه ابن الزبير ابن عباس ابن عمر ابن عمرو هنا معركه لي في غرب افريقيا نزهارات كله من باند تغنايتوال خيره الصحابه كلهم خيار الناس ياو الله سبحانه وتعالى انتم بلو ترددوا ነበር ከዛ በኋላ እንግዲህ በሱ ሰበብ ነው ይሄ አያ የወረደው አምነው ሂጅራ ካረጉ ተሰበሩ ጂሃድ ካደረጉ ያንን ሁሉ አድርጎ ያሸባብ ሰበበ ሞትህንም ዘከረና እዚህ ፊትናው ላይ አልተሳተፈም ሰውየው ያለፈው ህይወቱ ምን ሆነው መድረሳ ሆነው እዛ እንትና ላይ እንዳልነው ኡሳማ ኢብኑ ዘይድ ላይ እንዳልነው ይሄኛውም ሰውዬ አልተሳተፉም እንደውም ነገሩ ጠና ሲል ፊትና ውስጥ እንዳልወርቅ ወዳንተ ወሰደኛ አለ ሱቢ ሰግዱ ሰውየው አማማቱ ያሸባብ አብዱላህ ኢብኑ አቢ ሰርህ ዛፈት ላይ እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በያ ከማድረግ እኮ ተቆጥበው ነበር አላህ ኸይር ሽቶለታል ዑስማን አምጥተው ምን አረጉ አማን ሰጥተው አኹሁ من الرضاعه ስለነበረ እሳቸው ናቸው በያ ያዙለት ከነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ናሱ ቢህ ሰግዶ አንዴ አሰላምቱ ሁለተኛ ሊያስተላምት ሲል ወይም ደግሞ ከዛም ሶላቱ ውስጥ ይያለ ነው የሚል ሪዋያ አለ ዛለ እንግዲህ في احسن اعماله خاتمه ዛላይ ሆነ እንደዛኮ ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንዳንኗኗራችሁ ትሞታላችሁ አሉ እንዳማማታችሁ ደግሞ ምን ትደረጋላችሁ አሉ በخير الله ያኑረን በخير الله ይቀስቅሰን الصحابي هذا لا يذكر الا ب صحابዎችን እኮ አጠቃላይ ምን ብለናል ያሸባ ብዙ ማስጠንቀቂያዎች ተነግረዋል لا يذكرون الا بخير لا يذكر اي صحابي لا يذكر الا بجميل وما شجر بينهم نسكت عنه ስለዚህ በሱ ብቻ ነው የሚሉም ይኖራሉ العبره ምንድን እንላለን يوم تاتي يمتمጣቀን يوم እንግዲህ بمعنى حين ነው የሚፈስሩት የምትመጣ እለት كل نفس ማንኛይቱም ነፍስ ሁሉ تجادل ومتكراكر ስትሆን عن نفسها كنفسها كراسها እንደዛኩን ولا يتكلم يومئذ الا الانبياء وكلام الرسل يومئذ نفسي نفسي ሁሉም እንደዛር ከራከራ وتوفى يمتمولا ቀን كل نفس ህይወት ሁሉ ما عملت يسراچون من خير وشر ሙሉ ተደርጎ ሳይጓደል ولا يظلمون شيئا حسنا ሳይጎል سيئا ሳይጨመር የምትሞላ ቀን وهم لا يظلمون አይበደሉም እነሱ بالزياده في السيئه والنقص في الحسنه ذا اخر طه لا يمطالنا ان شاء الله فلا يخاف ظلما ولا هضما ولا وهم لا يظلمون አይበደሉም ይላል እና ይሄ የውማ አሚሉ ማን ነው غفور الرحيم ባለው ጋር ነው አብዛኛዎቹ የሚያያይዙ የዛ ቀን አላህ Subhanahu Wa Ta'ala መግፊራው እንግዲህ አሁንም غفور الرحيم ነው አላህ ወይላ ማላኒሃ ሲፋቱ አላህን ምን ያረጋው አይለቀው
ከሱ ሌላም ነው አንልም ላኪን የሚظهረው ምን ስለሆነ እዛ ስለሆነ يوم تأتين بغفور الرحيم እናረጋለን ነው የሚሉት እና ያይዘዋል አንዳንዶቹ ذكر يوم تأتي كل نفس ብለው لعامل محذوف ምንድነው ይላሉ የዛ በذكر محذوفا እንጣለጠላል ይላሉ واظن صاحب التسهيل في علوم التنزيل يستظهر هذا القول اذكرن وقدرن اظهر ነው ይላል መሰለኝ ታያላችሁ طيب ስለዚህ ምን ሰራው ስራ ሁሉ አላህ አሟልቶ ይሰጠናል ይሄ ማለት ለኛ ምክር ነው ተذكر ነው ኸይሩም አላህ Subhanahu Wa Ta'ala ሳያጓድል እንደውም አባስቶ አንድ ባስር በሰባ በ700 ተባስቶ ሰይአ ደግሞ በሰይአ ሳትጨመር አላህ Subhanahu Wa Ta'ala ያስረክበናል እና ያንን ቀን እነዚህ ሰዎች ይሄን ያረጉ ሰዎች የዛን ቀን አላህ Subhanahu Wa Ta'ala ሰትሮ ይመራቸዋል በገፉሩ ረሂም ካንጠለጠልን يوم تأتين አለዛው ዝክር ከሆነ ያንን ቀውጢ ቀን ለኡመቶች አውሳላቸው እንዲዘጋጁለት እንዲጠናቀቁ وضرب الله አደረገ مثلا مثال አደረገ قرية قرية كانت የነበረች ያቺ قرية آمنة ነጋያ የነበረች مطمئنة የተረጋጋች የነበረች يأتيها رزقها ሲሳዋ ሚመጣት ሲሆን እንግዲህ ተወስፋለ ካነት በሚለው ጁምላ ስለተወሰፈይ የኢቲሃን ምን አድርጌ እየፈሰርኩ ነው حال አለዛ ሲፈቱን بعد ሲፈትም ሊሆን ይችላል يأتيها የሚመጣት የሆነች رزقها ማለት ሲሳዋ ረገደን ብዙና ሰፊ ሲሆን واسعا كثير من كل مكان كي اقطاچاو كي بوتاو من كل فج فكفرت بانعم الله بالله وليتاوچ بالله ጸጋዎች ካደች فاذاقها الله قمسات لباس الجوع يرهبن لبس الله قمسات مس الجوع ابدانهم كما يمس الثوب الابدان የመሰለው እኮ ነው ያሰበ ሰው ስንለብሰው ይሄ አሁን የለበስኩት ይሄ ቀሚስ ሰውነቴ ላይ እኮ ነው አለ ይሄ ራቡም ሰውነታቸውን ምን አደረገው አርመጠመጣቸው መካናት እንግዲህ አሁንም كثير من المفسرين ያሉት ይሄ ነው ሌላ ናት ያሉም ይኖራል እንጨርስና እንመለሳለን والخوف يفرحتንም ልብስ አላህ አቀመሳት بما كانوا يصنعون እንግዲህ ያቺ ቀሪያ ሱካኖች ስላሏት አሁን ያንን በማየት ነው بما كانت تصنع سائل من على الله سبحانه وتعالى بما كانوا يصنعون በሚሰሩት ስራ ሳቢያ الله سبحانه وتعالى عدلا ይህንን የፍርሃትንና የረሃብ ልብስ አቀመሳት ይላል الله سبحانه وتعالى ወይ መካ ኡሙ القرى ቀሪያ ከብለና ለሸባብ እንደ ኪታብ ስትቀራ ቀሪያ መንደር ያሉ ይፈስራሉ بلغه القران ቀሪያ ማለት ከተማ ማለት ነው ከቁርአን ወጣ ባሉ ቋንቋዎች ከሆነ ሊሆን ይችላል ቀሪያ ለምን ይመጣል ለመንደር ይመጣል لكن ቁርአን ላይ ቀሪያ ማለት ከተማ ማለት ነው ኡሙ القرى ኮናት መካ ስለዚህ እሷ ናት እሷ እንግዲህ حتى في الجاهليه الجهلاء حرام የተከበረ ነው ያባቱን ገዳይ እንኳን ቢያገኝ ምን አይለውም ይላሉ ያሸባ አይነካው لا يسيره ولا يهجو رزقም ከያቅጣጫ ይመጣላቸዋል ብዙ ጊዜ እንዳልነው في سوره قريش ይመጣልናል ከየመንም ከሻምም ከሌላ ወደየት ይመጣል እና አሚን ነበረ ሙጥመኢን ነበረች وارسل الله اليها رسولا ወደፊት የሚመጣው አያ ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዘሩን ጸባውን ባህሪውን የሚያውቁ አላህ ላከላቸው ካዱ አላህ ምን አቀመሳቸው ያሸባ ዱዓ አርገውባቸው ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም اللهم اجعل عليهم سنين كسين يوسف في الصحيحين على حديث እና የተወሰኑ አመታቶች
حتى سبحان الله جلود يدرقون قدا يفلقوا بوها يابسبسوا من اسكميلو درس اسكميبلو درس وحتى يروا الدخان بين الأرض والسماء من ضعف أبصاره راه كو شباب كالبلان كو ين قچنون صحف قرتو ليلام غوز ነገር ማየት ምን ያረጋናል ኒዕማ ኮን الأكل والشرب نعمة لزانا ودفيتم فكلوا مما رزقكم الله حلالا طيبا أسلفنا في البقرة في المائدة في الأنعام الزهم لا رتنيا ጊዜ ይመጣል እንደዛ እስከሚሆኑ ድረስ والخوف خوفهم من مجاهد الصحابة يفرقوا نبر يا شباب በጣም ይብረከረኩ ነበር እነዛና አቡ ጀንደልን ሳይቀር እዛ في صلح الحديبية ከኛ ወደ አንተ ሰልሞ ይሄደ ሊመለስ አይደል የተባለ ነበር يا شباب ትልቅ አስፈሪ በንድ የተባለ ካንተ ወደኛ ከፍሮ የመጣ ምን ላይ ነበር የተባለ ያቺን ሙሽኪል እኮ እነማን ናቸው ሰበብ ሆኖ የፈቷት ብለናል አቡ በሲር እዛው ስምምነቱ ላይ የመጣው የስምምነቱን የፈረመው የሱሃይል ኢብኑ አምር ልጅ አቡ ጀንደል በቅርቡ ማውስተናል እሱ ዛህዶ ተጨምሮ ወደ ሻም መሄድ ዒራ ይሰሙም የቁረይሽን ሄደው ምን ያረጉ ቢሆን እንጂ ይዙታል ያስተውሉና አለይ እዛ ላይ እንግዲህ ያንን በንድ ራሳቸው አንስተናል አሉ ቁረይሾች አላስቀምጣቸው ሲሉ እንደ ተፈለገ ቁረይሽ ለምን ሰልሞ ባጠቃላይ አንተ ጋር ይገባ አይሄድም ይሄንን በንድ ፍቃናል ሰርዘናል ብቻ እነዛን ሰዎች ምን አድርግልናል ያን መንገድ ከዛ ካሉበት ከላ አስለቅቅልናል ودخلوا الى المدينه انضموا الى الصحابه باستثناء قائدهم ابو بصير እዛው ነው ምን እንዳለ ያለ ነው ሲራ ላይ ያሳልፍና ያሸባ እዛው ላይ ነው እሱ የሞተው رضي الله عنه ارضاه ስለዚህ لباس الجوع قدم ያልነው ነው خوف አሁን ያልነው መጨረሻ ላይ እንግዲህ حتى اصابهم فتح مكة الفتح الأعظم والفتح الأكبر الصان الله سبحانه وتعالى مثلا درجة ولقد جاءهم برقت متواچوال رسول منهم كالنسو يهنا ملاكتنيا እንግዲህ የሚያውቁት ዘሩን የሚያውቁ ጸባውን የሚያውቁ فكذبوه استبابلت አልተላክም በማለት فأخذهم العذاب ቅጣቱ ያዛቸው وهم ظالمون ነፍሶቻቸውን በዳዮች ሆነው ያለ بكفرهم ومعاصيهم ቅጣቱ ያዛቸው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይሄንን መሰል እንዳደረገ ይነግረናል እና في قول معظم المفسرين أو جمهورهم الصانات أي ይሄ መሰሉ የተደረገው መውዒዛው ለነሱ ነው ለአህሊ መካናት ወስራ መክያናት ለሌላ ቅሪያናት ይላል ቅድም ያልኩ ሰውዬ ማን ነው የሚባለው ሰውዬ ያሸባ صاحب التسهيل في علوم التنزيل ይሄንን قول جمهور المفسرين ያመጣና ሌላ ናት ብሎ እሱንም ظاهر ነው ወደ ማለት መይል ያረጋል لكن نحن ناخذ بما عليه جمهور المفسرين هي مكة نفسها والشيخ لم يذكر الا هذا القول مكانات بلو بجز ያስቀምጡ ይሆናል እና ያለን ተፍሲራቸው فكلوا بلو الى الله سبحانه وتعالى امر اباحه مما رزقكم الله كلغساچو سيساي حلالا حلال مبقى سيون طيبا مستلذا افاطام سيون እንግዲህ طيبን ነው الله سبحانه وتعالى حلال ያደረገው واشكروا نعمه الله ያላህን ውለታ ያላህን ጸጋዎች አመስግኑ ان كنتم اياه تعبدون እሱን በብቸኝነት እሱን ብቻ ከሆነ የምትገዙት ሽክርንም ለሱ እንጂ ለሌላ አታድርጉ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala وقد مضى في الصور التي ذكرتها እንግዲህ በቀራ ጀምረን ማን ላይ ያልፋል ብለና ማኢዳም አንዓምም እንግዲህ ታንዳንድ ሲያቅ ላይም ቢለያዩ አልፏል انما حرم ارم ما ያደረገው عليكم الميتة በእናንተ ላይ حرام ارم ያደረገው በክትን ነው እንግዲህ መይታ ማለት بغير زكاة شرعية يموت حيوان በአጠቃላይ ምን ይባላል መይታ ይባላል ታርዱም ቢሆን ዘካው ምን ካልሆነ ያልና ይሆን ሸርዒያ ካልሆነች الزكاة መይታ ትባላለች እሱን ነው ወደማ ደምን ነው حرام ያደረገባችሁ አይል መስፉሐ منه انعام ላይ እኮ ቀይዶታል
قل لا أجد فيما أوحي إلي محرما على طاعم يطعمه إلا أن يكون ميتة أو دما مسفوحا إذا عندي بوتا كتقيد عند ناس بمتابت ሁሉ ምን መሆን የለበትም ብለናል መቀየዱ ሸርጥ አይደለም ስለዚህ አንዳንድ ጊዜ እኮ ታፋው ጋር ሆነ ስጋ ላይ ምንም ታገኝ ይሆናል ደም ሙዓለቅ ታገኛለህ هذا لا بأس به ችግር የለውም ምን ስላል አይደል ፏ ብሎ የሚወጣው ያንን ኩፋሮች ይቀበሉታል በገበቲ በሳፋ ተቀበለው አጀምደው ምን አድርገው ምን ያረጉታል ያሰባው ይበሉታል هذا حرام እንደውም ከዛ የባሰ ላት የሚባለውን እየበለጠጡ በህይወቱ ምን ያረጉታል እሱ በሸሪዓችን አይፈቀድም ይሄ ማዓሊካ بالعروق وكذا كما نرى في التفسير الصحيح ولحم الخنزير يا سما يكركرون سغا وما أهل لغير الله به እንግዲህ አልናቸው ሶሮች ላይ በቀራ ላይ به ቀድማ أهل ይልና የሚመጣው به ነው ሌሎቹ ላይ ግን ይታخራ ከአላህ ሌላ የተጮህበት ድምጽ የተነሳበት ነገር እሱን ነው አላህ حرام ያደረገባችሁ እንጂ እናንተ በሂራ ሳይባ ወሲላ ምናምን ይያላችሁ እናንተ ወደፊት እንደሚመጣው አያው على اهوائكم حرام حلال የምታረጉትን እሱን አይደለም حرام ያደረገው አላህ Subhanahu Wa Ta'ala ይሄንን ነው فمن اضطر يتشجر غير باغ كشفت ሌላ ያለ ሲሆን ولا عاد ድንበር ወሰን ከማለፍ ሌላ ያለ ሲሆን تفصيل في الصور المذكورة الفا فإن الله غفور رحيم ببلا እንደዛ ሆኖ እንግዲህ ሐላክ ፈራ ከመይታ ሌላ አማራጭ የለውም لسد الرمق ببلا الله አዛኝና ማሪ ወንጀል ሰታሪ ነው ወንጀል የለበትም مع الاضطراركم ምንድን የለም ይላል ቃዒዳው ምራስ ሑርማ የለም ከተቸገርክ ያው ማዓደም الاستطاع ተክሊፍ የለም እንደሚል ሁሉ ቃዒዳው اضطرارም ጋር ምን የለም ተህሪም የለም ባይሆን እንግዲህ الضروره تقدر بقدرها وبقدرها የሚልም ቃዒዳ ስላለ አላህ ፈቅደልህ የዛን የፈቀደልህን ያህል ብትወስድ حرام ሰራህ አይባልም እንደውም ሳይበላ እኮ እኔ መይታማ መሞት ይሻለኛል አብዛኛው ሰው እኮ ያሸባብ የማይጠነከረው ላይ ያጠነክራል የሚጠነከረው ላይ ደግሞ ታገኘዋለህ ፍርክርኩን ፈርድ ነገር ሶላት ምናምን እኮ ላይ ይሰግድ ይችላል ያ ሰውዬ ግን በክት ብላ ብትለው በሞት ይሻለኛል ይላል በክት ከመበላ ምን ቢሆን ይሻለኛል ይላል አይበላም ሊሞት እኮ ይችላል ይسأل عن نفسه በክት አልበላም ብሎ ሌላ አማራጭ አጥቶ ከሞተ በምን ይያዛል ይያልን ነው ያ ሸባብ ቢቀትል النفس ይያል እንግዲህ ያ ሸባብ በተጅሪባ የታወቀ እኮ ነው አንድ ነገር ስትበላ ያ የበላው ነገር አንተን ምን ያረጋል ይቀውይክ سبب ነው شرعي وكوني بخلاف العلاج بلنا العلاج لا እና እዚህ ላይ ይለያያል ስለዚህ አልበላም ብሎ ራሱ ቢሞት እዛ ተጠያቂነት ውስጥ ይገባል አልታከምም ብሎ ቢሞትስ ግዴታ ኮኖ ነው የሚሉ አሉ አንዳንዶች መታከምም ግዴታ አለ እሱ አይደለም ይሄ ብዙ ጊዜ ተብሏል ያሸባ ህክምና የሚባለው ነገር እንግዲህ ሰበብ ነው ربما ينجح وربما لا ينجح እንደዚህ ስለሆነ እንደውም ለያቂኒ ተወኩልህ ከሆነ ነዛኩ بلا حساب ولا عقاب ማይ 70000 ይገባሉ የተባሉት ምንድነው ያሉት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም لا يسترقون ولا يكتوون وعلى ربهم طيب الله ماري አዛኝ ሆነ ጌታ ነው ለሙጠር ይላል ولا تقولوا አትበሉ لما تصفوا لما وصفوا ألسنتكم ملاسوچاچو الكذب كذب لما وصفوا أجل من اتبالو يلا تقولوا معمو هذا حلال إيه حلال وهذا حرام إيه حرام اتبالو دليل ساينوراچو اتباعا لأهوائكم وميلا إلى أهويتكم إيه نجر حرام إيه نجر حلال اتبالو زنجدي في الأنعام بمن الفال يالنو بتفصيل الفال ما جعل الله ما إدام لا يسلفنا ودس إشاران لتفتروا لتقطعوا على الله بالله لا الكذب بلا تنشات لما قطعتف بلاچو ملاساچو بچا
ለምትወስፈው ነገር ይሄ ሐላል ይሄ ሐራም አትበሉ ሐራሙ ማሐረመ አላህ ሐራም ያረገው ቅድም የነገረን إن الذين النزا يفترون مكتعطفوا على الله بالله لا الكذب بلتن وشاتن مكتعطفوا لا يفلحون نجا وطملال في الدنيا والآخرة متاع قليل للناس تنش هنا متاقميا في الدنيا اللاتشو ولهم عذاب أليم كذبوا على يوم القيامة دقموا عسكاكي عسامامي هنا قطعت اللباتشو እንግዲህ ወለሁም عذاب مبتدأና خبر متاع قليل ቀሪና እኮ ነው ለሁም የሚለው ያኛው መታውን የሚለው خبሩ ምን ሆኗል ለማለት ተጥሎ ነው ለሁም መታው ሙብተዳ ነው ለሁም ያለ እዚህ ወለሁም عذاب أليم ላይ ያለው መርቶ እዛ ላይ ምን ሆኗል እንል እንግዲህ ማለሽ በብዛት መጀመሪያው ላይ ያለው ነበር ኮሚመራ አይደለም እንለው وكلها دائم ይልና وظلها ብሎ ኮነ ዝም የሚለው አይደለም ይለው ስለዚህ የظلها خبريت አለ ያ وكلها دائم የሚለው የመጀመሪያው ስለመራ የሁለተኛው አብዛኛው እንደዛ ነው ቢጣል ነገር ካለ ቀሪናው የሚመጣው ምንኛው ላይ ነው የምንለው በመጀመሪያው ላይ ነው لكن አንዳንድ ጊዜ ምንኛውም ላይ ሊመጣ ይችላል በሁለተኛውም لمتى يشلال هذا من هذا القبيل لهم متاع نو بقرينة ولهم عذاب أليم وعلى الذين بالنزال هادوا أيهود بهنوا ما برسبوش لا حرمنا أرما درقن لال ما قصصنا عليك من قبل قرآن كن داندنو بلنا لنجلي كذش سورة بستفيد بأنت لا يتركنون حرام درقن باتشو بسبب ظلمهم كون እንግዲህ ንሳም ላይ ተቀስ አርገና አሳልፈና አብዛኛውን ግን ማለት ላይ አንዓም ላይ ኩለዚ ዙሁር ومن الابل እዛ ላይ እንግዲህ ተፍሲል ይመጣል ወደ አያውን ሳይመጣ ይቆርም ተፍሲል ላይ እሱን حرام አርገንባቸዋል وما ظلمناهم ያንን حرام በማድረግ እኛ አልበደልናቸው ولكن كانوا انفسهم يظلمون ነገር ግን ራሳቸውን ነፍሶቻቸውን የሚበድሉ ሆኑ እንጂ ኢዕቲዳ በማድረጋቸው በፊት የበቃላቸውን ነገር ምን አረግንባቸው ለኛ እንግዲህ አላህ حرام ያረጋው እነዚህን አሁን የተባሉትን አንደኛ ኸባኢት ስለሆኑ ሙስተቅዘራቶች ስለሆኑ ተዝኪየተ ለና እኛን እንግዲህ ኸቢስ እንዳንበላ ለማጽዳት ለማጣሃራት ተፈضلا منه حرام ያደረገው ጎጂ ነገር ነው እነሱ ጠይባት የነበረውን حرام ያረጋባቸው جزاء بما كسبوا لذاكو في بظلم من الذين هادوا حرمنا عليهم طيبات وحلت لهم وبصدهم عن سبيل الله كثيرا واخذهم الربا الى اخر ما ذكر في النساء ان الله سبحانه وتعالى حرام ያደረገውን انما حرم በሚለው ተናገረ وكذلك على اليهود حرام ያደረገውን وعلى الذين هادوا ተናገረ ከዛ መሃል ሙሽሪኩ العرب حرام ነው حلال ነው የሚሉት አባባል افتراء من عندهم ከሳቸው የሆነ ብለት ቅጥፈት ነው እና እሱን ከማለት ተቆጠቡ አላህ حرام ያላረገውን حرام ነው ከማለት حلال ያላደረገውን حلال ነው ከማለት ተቆጠቡ ተከልከሉ እምቢ ካላችሁ እዚች ዱንያ ላይ ትንሽ ትጣቀሙና እዛ ዳኢም ሰርመዲ የሆነ ቅጣት ይጠብቃችኋል በማለት ወዒዱን አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል ወነዑድ ኢላ ተፍሲር الشيخ رحمه الله قوله تعالى من كفر بالله من بعد إيمانه إلا من أكره إلى آخر الآيات يخبر تعالى عن شناعة حال من كفر به كاسيافنة مالتنا بس يكاد من بعد إيمانه كمنا بحالا بالله يكاد سوي سرا بتام شنيعنا قبيح كمهون ينقرن فعمي بعدما أبصر حقا كايه بحالا تسور أين سور هنا ورجع إلى الضلال بعدما اهتدى وشرح صدره بالكفر راضيا به مطمئنا أي به أيضا من بلونهم يا خبرا أن لهم الغضب الشديد من الرب الرحيم
አዛኝ ከሆነው ጌታ በጣም የበረታ ቁጣ እንዳለባቸው አላህ እየነገረን ነው። الذي إذا غضب لم يقم لغضبه شيء يالله غضب የሚቋቋም ማን አለ ሸባብ ምንም የሚቋቋም ነገር የለም። وغضب عليهم كل شيء الله ከተቆጣባቸው ደግሞ ሁሉ ነገር የአላህ ጅንድ ስለሆነ ሁሉም ነገር ይቆጣባቸዋል። ولهم عذاب عظيم أي في غاية الشدة برتاتيو በጣም ድንበር ዲካ የደረሰ مع أنه دائم أبدا وذلك የሆነበት ምክንያት እንግዲህ አላህ የተቆጣባቸው ከባድ ቁጣና عذاب عظيم ያዘጋጀላቸው أنهم استحبوا الحياة الدنيا على الآخرة حيث ارتدوا على أدبارهم طمعا في شيء من حطام الدنيا ورغبة فيه እንግዲህ የከፈሩት ለምንድነው የዱንያ እንደዛ እኮ ነው። ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነስአሉላህ السلام إن بين يدي الساعة فتنا كقطع الليل المظلم يصبح الرجل فيها مسلما ويمسي كافرا ويمسي مسلما ويصبح كافرا يبيع دينه بعرض من الدنيا قليل በጣም የሚያስፈራው ይሄንን ስላደረጉ አላህ በጣም ሸዲድ የሆነ ቁጣ የተቆጣባቸውና ዳኢም የሆነ ሙእሊም ሙጂዕ የሆነ ቅጣት ያዘጋጀላቸው ለዛ ነው። على أدبارهم يتملسوا طمعا مفعول من أجله يكون لما كجلاቸው أجل في شيء من حطام الدنيا من متاع الدنيا الفاني ورغبة فيه ودوا يزان الدنيا القساقس وزهدا في خير الآخرة يا آخران خير دقمو طلتو دكما أرقوا أيتوت فلما اختاروا الكفر على الإيمان منعهم الله الهداية فلم يهديهم لأن الكفر وصفهم كفر انقريه الناس بحرياتهم فطبع على قلوبهم فلا يدخلها خير وعلى سمعهم وعلى أبصارهم فلا ينفذ منها ما ينفعهم ويصل إلى قلوبهم منها قالوا እንግዲህ ሰምዕና አብሷር ያው ጀምዕ መሆናቸውን አይተው ነው። منهما ይቻላል منهما ሚል ንስኻ አለ የለም። እንግዲህ በጆሮአቸው የኸይር እኮ መተዓለሚያና የኸይር መዳረሻ እንግዲህ እነዚህ ናቸው ብለናል። ቁሉብ كذلك السمع والابصار ባይኖቻቸው በጆሮዎቻቸው አልፈው ወደ ቀልቦቻቸው የሚደርሱ ጠቃሚ ነገሮችን ይከለከላሉ። አይደርስም ጠቃሚ ነገር فشملتهم الغفلة غفلة የሚባለው ነገር እንግዲህ አካተታቸው وأحاط بهم الخذلان ውርደት መዋረድ ማፈራቸው ደግሞ በእነሱ አከበበ وحرموا رحمة الله مفعول من أجل ورحمة التي وسعت كل شيء وذلك يهونبت أنها أتتهم فردوها رحمة الله كمتلاቸው ነበር አንፈልግም አሉ መለሱ وعرضت عليهم وظهرت وقربت فلم يقبلوها سبب النصناچ يا الله رحمت ይሄን ብታረጉ ታገኛላችሁ ሲባሉ አንፈልግም በሩን ዘጉት في النهاية أزاغ الله قلوبهم وقوله لا جرم أنهم في الآخرة هم الخاسرون الذين خسروا أنفسهم وأموالهم وأهليهم يوم القيامة زي ያታለሏቸው ሲጀነጉላቸው የነበሩ እንግዲህ እነሱን ሁሉ ይከስሯቸው وفاتهم النعيم المقيم زوتاري ونጸጋም አመለጠ አለፋቸው وحصلوا على العذاب الأليم حصلوا ይቻላል የሚያሳምም دائم በሆነ ቅጣት ደግሞ እሱን አገኙ وهذا بخلاف من أكره على الكفر وأجبر عليه بس قلبات وقلبه مطمئن بالإيمان راغب فيه إيمانا بطام يودال يترقاقانه فإنه لا حرج عليه ولا إثم وانجل اللبت مهس ويجوز له النطق بكلمة الكفر عند الإكراه عليها على كلمة الكفر يدي بالشرط الذي أشرنا إليه سكت مالة بلا ملاسو بالناقر من ماينة إثمنا حرج اللبت ودل ذلك على أن كلام المكره على الطلاق أو العتاق أو البيع أو الشراء أو سائر العقود أنه لا عبرة به قمة اللومن ولا يترتب عليه حكم شرعي
لأنه إذا لم يعاقب على كلمة الكفر إذا أكره عليها الصلاة انقدي معاقب قال هنا فغيرها من باب أولى وأحرى እንግዲህ ከዘንብ ሁሉ ከባዱ እኮ ምንድነው الشرك والكفر الصلاة إكراه معتبر كهنا ሌላው ላይ من باب أولى من هنا إلا إذا كان الإكراه بلا ولا يا شباب شرعيا مكره هنا كطلاقهم يودقبታል ብለናል في دروسنا الحديثية ذا سويه لو آل عن امرأته للذين يؤلون من نسائهم تربصوا 4 أشهر ሚስቴን እንግዲህ አልደርሳትም ካለ ስንት ይጠበቃል ተብሏል 4 ወር ይጠበቃል ይሄንን አያ ነው እኮ استدلال ያመጡት ሐፍሳም ወታደር ከሚስቱ እንግዲህ ሙጃሂዶች ይወጡ ነበር ሴት ከባሏ ስንት ወር ተሰብራለች አሏት أمير المؤمنين مع أنه الرجل الثاني في هذه الأمة حفصة ተዋዱዕ እኮ ያስፈልጋል شباب ልጅያቸው እንግዲህ የሴት ጣጣ ስለሆነ ጠየቋት ሴትዮ ከባሏ ስንት ጊዜ ተሰብራለች ምን አሉ حفصة 4 ወር دليلችን አያመጡ يا أمير المؤمنين ألا تقرأوا قول الله سبحانه وتعالى للذين يؤلون من نسائهم تربصوا 4 أشهر إلنا እንግዲህ ፈይእ ካረጉ ጥሩ وإن عزموا الطلاق فإن الله سميع عليم ነው ይላሉ መጠለቅ አለበት እኮ ባልዮ ካልፈታ አንዳንድ መዝሐቦች بمضي 4 أشهر ምን ተሆናለች ሄዳለች የሚለው አሉ ላ እንደውም እንዳልሄደች فإن الله ምን ይላል እዛ ተፍሲሩ ላይ እንዳል ነው ሰሚዑ የሚባል ነገር አለ ማለት ነው ሰሚዑ عليم ማለት ምን አለ ነው የሚባል ነገር አለ ወሆ ወይ አምሰክቱኪ ነው ወይ ጠለቅቱኪ ነው እነዛ ላይ ማለሽ ላሁን ያመጣሁት 4 ወር አልፎ ዝም ብሎ በዛው ላይ ታዕሊቅ የሚያረጋት ከሆነ ይውቀፍ ይሄ እንግዲህ መዝሐቡ ሰለፍ ቃጢባ ነው ብለዋል የኢብኑ ዑመር የሌሎችም ሐዲስ አለ ወልይ الامر ምን ያረጋዋል ያን ሰው ይውቀፉሁ ማለት ውሳኔ እንፈልጋለን ካንተ ይባላል ወይ ሚስትህን ያዝ ወይ ምን ይባላል ፍታ እንቢ ካለ ዛላይ ወልይ الامر ምን ማድረግ ይችላል ነው ምን ይፈታ ያስገድደዋል አስገድዶ ምን እንዲያረግ ያረጋዋል ያስፈታዋል ይሄ ኢክራሁ ምንድነው ነው የሚባለው ኢክራህ ሸርዒ ሙዕተበር ጠላቅ ምን ይሆንበታል እየተባለ ነው ዛላይ ተገድጄ ነው ቃዲ ዲላ አይችልም እንደዛ አይነት መስአላ ይሄ استثناء ይወጣል ብለዋል አለዛ ኢክራህ كلمة الكفر لا يعذر كونه ሌላው ላይ من باب أولى هذا من خصائص هذه الأمة ነው ብያለሁ እዛ في دروسنا المسائية ما شاء የድሮዎቹ እኮ ምን ነበራቸው አግላል ነበረባቸው ያ እንግዲህ ተረስቷል ነብያችንም ሰለላሁ ዐለይሂ ወሰለም አሻረ الى هذا ان الله تجاوز عن امتي ምንድነው የሚለው ሐዲስ ያሸባ نعم الخطأ والنسيان وما استكرف عليه عن امتي ማለታቸው مفهوم المخالفه ምንድነው ካለፉትስ የለም ያ ቂሶተ ዙባብ ላይ እኮ ያሸባ ቂሶተ ዙባብን ከሚያደክሙበት ኢለሎች አንዱ ሰውየው ኢክራህ ተደርጎ አይደለ ዝምብ ቁርባን ያደረገው እንዴት ሆኖ በዛ ከፍሮ ጀሃነም ይገባል ይላሉ فيها من هذه الامه አይደለም ሰውዬ ተከዶ ነው እንኳን ብን የማን ያለፉት ሰዎች እነሱ ደግሞ ይመጣል في سوره الكهف انهم يظهروا عليكم يرجموكم لنا او يعيدوكم في ملتهم بلو من الى الجبر ولن تفلحوا اذا ابدا اكراه بالناس زين من አይደለም ነው عذر አልነበር طيب عموما የተገደደ እንግዲህ كلمه الكفر ባይሆን ቀልብህ ሙንሸሪህ እስልምናም በጣም በመውደድ ካገኘው በመላስ ብቻ መናገርህ ይሄ ዑዝር ይሆናል ኢክራህ ثم وقول الله تبارك وتعالى ثم إن ربك للذين هاجروا من بعد ما فتنوا إلى نهاية الآيتين أي ثم إن ربك الذي ربى عباده المخلصين بلطفه وإحسانه يتنكباكب لغفور رحيم لمن هاجر في سبيله أي في سبيل الله وخلى دياره جمع داري دور من جماعة وأمواله طالبا لمرضات الله أجرون كيون يتاو نبرتون يا الله ودتا يفلق سيون وفتن على دينه ليرجع إلى الكفر
من بعد ما فتنوا على سيفسروا فثبت على الإيمان وتخلص ما معه من اليقين تريد تاللت بفتنا مكنات ثم جاهد أعداء الله ليدخلهم في دين الله بلسانه ويده جاهدوا وصبر على هذه العبادات أو نألفوا انقدي هجرة جهاد بالنسو لا أو على هذه العبادة مالت بجهادوا بالتالي ملس الشاقة على أكثر الناس جهاد كن جزانه يا شباب جهاد بتأم يستقرال وكذلك الهجرة فهذه أكبر الأسباب التي تنال بها أعظم العطايا وأفضل المواهب እነዚህ ኢባዳዎች እንግዲህ ከብዙ ሰበቦች በጣም ከባባድ ከሆኑ ሰበቦች ናቸው በጣም የላቁ ስጦታዎችና ያው መዋሂብም ያው ነው የአላህ Subhanahu Wa Ta'ala ከፍ ያሉ መዋሂቦች ከሚገኙባቸው ምክንያት ተላልቆቹ ምክንያቶች الهجرة والجهاد والصبر እነዚህ ናቸው እንግዲህ تنالو ነው የሚለው የኛ ቢታ ማአና ናኢብ الفاعل اعظم አመሆኑ ጋር ወደ አጣያ እንግዲህ ስለተጠጋ ሙዳፍ ከሙዳፍ ላይ የሚከስባቸው ነገር አለ ብለናል ቱናሉም ይቻላል ይናሉ እሱም ይቻላል وهو الاشهر وهي مغفرة الله للذنوب صغارها وكبارها اعظم العطايا وافضل المواهب ما انه كتبال الله سبحانه وتعالى وانجل تلالقونم تنانشونم ማበሱ መሰረዙ መሰተሩ المتضمن ذلك زوال كل أمر مكروه طيب مكروه هلا موجود قاطر يا زي هنه ما مارو ورحمته العظيمة مغفرة بالو تعطفا التي بها صلوحت أحوالهم واستقامت أمور دينهم ودنياهم فلهم الرحمة من الله في يوم القيامة وقوله تأتي حين قدروا انغدي يوما بمن يفسرون يا شباب حين وقت تأتي كل نفس تجادل عن نفسها كل يقول نفسي نفسي لا يهمه سوى نفسه لا يهمه لا يهمه همهم متعدين بالوال أهمهم طيب ففي ذلك اليوم يفتكر العبد إلى حصول مثقال ذرة من الخير مثقال ذرة خير ndiageny ሁሉም ይከጅላል ይማኛል وتوفى كل نفس ما عملت من خير وشرهم لا يظلمون فلا يزاد في سيئاتهم ولا ينقص من حسناتهم دليل سيعمطلن فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون ياسين ما أنه يجب فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون ياسين مثلنا الله أعلم لذا المهم لا تظلموا نفينا في سياق النفي نفسنا متاج نكرانات شيئا متاج ولا شو من النوم يمرت عموما يمرال تنشم نجر بهن عتبدل من يايتم نفس وقوله وضرب الله مثلا إلى آخر الآيتين وهذه القرية هي مكة المشرفة جزما انقدي الصانات التي كانت آمنة مطمئنة لا يهاج فيها أحد لا يثارون انقدي قالبت من ما ينقساقسهم كذاك مكة كلها مكة تتوالى يا شباب من النبي الله كاهم بفي حرمنات حرم እኮ عن مكة يوطال راسه የት ይደርሳል ብለናል ሙዝደሊፋ እኮ ይደርሳል ብለናል ከሐረም እኮ አይወጡም ነበር ብለናል ቁረይሾች ወቁፍ የሚያረጉት የት ነበር ሙዝደሊፋ ቆመው ይመለሳሉ እኛ ለየት ያልነን ካለ ሐረም አንወጣም والنبي صلى الله عليه وسلم خالفهم ثم افيدوا من حيث عموما እንግዲህ ሰዎች በተለምዶ እዛው መካ ሆኖ ሰዎች ሐረም የሚሉት ያጀባል المسجد الحرام ነው ብቻ የዛው ሀገር ሰዎች ይያልን እኮ ነው እኛ ሳንሆን የዛ ሀገር ሰዎች እዛ መካ ሆነ الحرم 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 ይዳል ባለ ታክሲ ያለህበት ይሄም የቆምክበት ምንድነው እየተባለ ነው هو نفسه حرم عموما مكة ከተባለ እንዳናምታታኮ ነው ያጀባብ ምንድናት እየተባለ ነው حرم بجميع جوانبها مكة حرم ውስጥ ናት
عندهم حدود الحرم كأنصاب الحرم كمكة يوطال يجمرا طيب سلازه مكة للمشرفانات التي كانت آمنة مطمئنة لا يهاج فيها أحد وتحترمها الجاهلية الجهلاء توكيد كونه يوم أيوم وليل ليلة الليلاء يبالا حتى إن أحدهم يجد قاتل أبيه وأخيه فلا يهيجه مع شدة الحمية فيه سميتها شو بتعمل برتاموننا والنعرة العربية يا عربية انقدي سميت عصبياتشو نعرة العصبية السوء ما برتاتو قال يا أباتون يوندمون قدا يمكن زا بحر متعود بلو كاغنيو ينقساقسوم ينتظر كحرم من اسكم يوتا درس فحصل لها من الأمن التام ما لم يحصل لسواها أولم يروا أن جعلنا حرما آمنا ويتخطف الناس من حولهم مما ودفيت وكذلك الرزق الواسع كانت بلدة ليس فيها زرع ولا شجر قريبا وقرتنا أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند زانبرج وإلى الآن ولكن يسر الله لها الرزق يأتيها من كل مكان فجاءهم رسول منهم يعرفون أمانته وصدقه بزه وصفاته كنبر نبياتنا صلى الله عليه وسلم قبل الرسالة قبل أن يقول ما قال الصادق الأمين ندزا كنبر ملواته يدعوهم إلى أكمل الأمور وينهاهم عن الأمور السيئة فكذبوه وكفروا بنعمة الله عليهم فأذاقهم الله ضد ما كانوا فيه ينبربتن قلباج الله أكمساتشو وألبسهم لباس الجوع الذي هو ضد الرغد والخوف الذي هو ضد الأمن وذلك بسبب صنيعهم وكفرهم وعدم شكرهم وما ظلمهم الله ولكن كانوا أنفسهم يظلمون سلزه مكة المشرفانات انقدي جوعوا قدم فسرنال بالسنة خوفهم كذلك كذا وهلا انقدي بعد فتح مكة دخل الناس في دين الله أفواجا إنه يقرر انقدي نزلنا ثقيف بنو بكر أهل الطائف نبروا حنين لاي وأوطاس وكذا انتصر دين الله سبحانه وتعالى طيب فكلوا مما رزقكم الله حلالا طيبا إلى آخر الآيات يأمر عباده بأكل ما رزقهم الله من الحيوانات كنسساوات بيوال والحبوب جمع حب والثمار وغيرها እንግዲህ حبوب يتنانش ነው ብለናል ነገብስ እነስንዴና ምናምን ثمار ደግሞ ተላልቅ ዛፍ የሚያፈራው እነ ዒነብ እነ ነኽል እነ ተላልቁ ثمار حلالا طيبا أي حالة كونها متصفة بهذين الوصفين بحيث لا تكون مما حرم الله أو أثرا من غصب ونحوه إذا يتكمل لا يهون يتسرق ليلا رأس انكوان جنسك حلال بهون يا شباب يتجنيو ግን بطريقة غير شرعية كهونه من عدل طيب يبالم حلال ما يبال فتمتعوا بما خلق الله لكم من غير إسراف ولا تعدي دين بس هتلفوا هتباكنوا تتكم واشكروا نعمة الله بالاعتراف بها بالقلب كالله نوبلو بمامن والثناء على الله بها بالألسن وصرفها في طاعة الله بالجوارح إن كنتم إياه تعبدون أي إن كنتم مخلصين له العبادة فلا تشكروا إلا إياه ولا تنسوا المنعم لأن الجواب مدي زي يقدروا وهم يقدرون إنما حرم عليكم الأشياء المضرة تنزيها لكم إن أنت لما أصدعت وذلك كالميتة ويدخل في ذلك كل ما كان موته على غير زكاة مشروعة ما زكاه الوثني والمجوسي والمرتد بالتارد انكوا زكاته من سلال عدل تاردوا عدل ما لتاتكلم غير زكاة مشروعة وقذاب كل كوطة أيهن ويستثنى منه ميتة الجراد والسمك نري حديث فيه كلام كان ببال في بعد السنن أسلفنا النبي صلى الله عليه وسلم أحلت لنا ميتتان ودمان أما الميتتان
فالسمك والجراد وأما الميت الدمان فالكبد والطحال يا شباب كبد قبت مالتكو يتسبسب من انه دم جامد كذلك يطافيا منلو من يلوتال ብዙ ሰዎች እንኳን ሀበሻ ላይ معلش المهم حلال ነው من حيث الحلال ነብያችን ሰለላሁ ምን ተደርጎልናል ይያሉ ተበቅቶልናል ብዙ ሰው ይጥላል طيب ابتداء ላይ ተፍሲል ያስፈልጋል ብለናል شباب ابتداء የሚባለው ነገር እንግዲህ አንዋዕ ነው ቢድዓው ከሚላ የሚያወጣው ከሆነ ከሙስሊሞች የማይመደብ ከሆነ ዘካቱሁ ምን አትፈንም ኢማም አለይኩም ኢማማም ላይ ብለናል غير شرعية ናት አይበላ መለስተኛ ከሆነ እሱ ዛውስት አይገባም طيب على حسب نوعيه ምንድነው ያልን ነው الابتداع የቢድዓው አይነት ይወስናል ኢማማም ላይ እንደዛ እኮ ነው ብለናል እና الامام احمد ጀህሚ በኋላ አልሰግድም የሚሉት ጀህሚያን ምን ስለሚያደርጉ ነው እሳቸው በተለይ ጉላቶቻቸውን من طوائف وفرق المسلمين አይቆጥሯቸው ግልጽ ነው ግልጽ አይደለም አባባሉ ያ ሸባ እዛ ከተባለ እንግዲህ ማስገድ አይችልም ለራሱም ሶላት የለውም እንዴት ብሎ ያሰግዳል እስልምና ውስጥ የለም እንዴት አድርጎ አርዶ ያበላል ችግር ነው መለስተኛው ከሆነ طيب እሱ حكمه يختلف طيب والدم المسفوحة وأما ما يبقى في العروق واللحم فلا يضر قدم من دال ولحم الخنزير لكذارته وخبثه وذلك ولحم الخنزير بلا شامل للحمه وشحمه وجميع أجزائه وما أهل لغير الله به كالذي يذبح للأصنام والقبور ونحوها لأنه مقصود به الشرك لا أصنام كتارد እንግዲህ لمن يدعى انه ولي قبر ወስዶ የሚታረድ ከሆነ በሽርክ መልኩ ስለሆነ ወሂላ لغير الله به بسم الله መከበባል እንግዲህ بسم الله ሽፋን ነው የሚሆነው ለምን አስፈለገ ለአስናም ማረድ እዛ ቀብርስ ወስዶ ማረድ ለምን አስፈለገ في الكلام شيء አለኮ ማለት ነው በዛ ضريح ወስደህ የምታርደው ከሆነ ችግር ነው አላህ የሰጠህን ኒዕማ የዛሬ 100 200 300 400 ከዛም በፊት ከዛም በኋላ ኢዛም النخيره ለሆነ ውስጡ ማረድ ያስቸግራል ስለዚህ እነዚህ ምንድናቸው حرام ናቸው فمن اضطر الى شيء من المحرمات بان حملته الضروره وخاف ان لم ياكل ان يهلك فلا جناح عليه اذا لم يكن باغيا او عاديا اي اذا لم يرد اكل المحرم وهو غير مضطر سيتشغل ولا متعد الحلال الى الحرام او متجاوز لما زاد على قدر الضروره فهذا الذي حرمه الله من المباحات لزها ولا تبالو እንግዲህ حرام የተባለው ወይም وهذا الذي حرمه ከሙባሃቶች حرام የተደረጉት አሁን ያለፉት ናቸው ወይም በዚህ ሐለት ላይ ሆነ ሰውዬ الله حرام ያረገው ነገር ለሱ ይሄንን ሸርጥ ከጠበቀ ከሙባሃቶች ይሆኑለታል ولا تقولوا لما تصف ألسنتكم الكذب هذا حلال وهذا حرام أي لا تحرموا وتحللوا لا تحللوا لا تسلط عليه من تلقاء أنفسكم كذبا وافتراء على الله وتقولا عليه دليل ሳይኖራችሁ ለመቀጣጠፍ ለመዋሸት ብላችሁ አንድ ነገር ይሄ حرام ነው ይሄ حلال ነው تتيقال اصل እንግዲህ في الاشياء الحل አንድ ነገር حرام ነው ካልክ قل هاتي برهان ትባላለህ تقال هاتي برهان الاصل في الاشياء ምንድነው ብለና حل ነው ይሄ ነገር حرام ነው ካልክ ያንን ነገር ከአስሉ ያወጣው ስለሆነ ምን ትደረጋለህ حجة ታመጣለህ حلال ነው ምን على الاصل ነው حلال ነው طيب لتفتروا على الله الكذب إن الذين يفترون على الله الكذب لا يفلحون لا في الدنيا ولا في الآخرة ولا بد أن يظهر الله خزيهم وردتاچون ግልጽ ከማድረጉ የተናነሱ መሆናቸውን አስሉ ላቡድ ምንም ቅረት የለውም ጥርጣሬ وإن تمتعوا في الدنيا فإنه متاع قليل
ሰውየው ደግሞ ሌላ ነገር ያያረጉብን ይሄን መታው ለማን አረጉት ለኢነ እስከ ስሟ ቀድረው መታውን ምን አረጉት ለኢነ خبر አስቸጋሪ ነው ይሄ ደግሞ ቀሪና ያስፈልገዋል على كل الاحوال ومصيرهم الى النار ولهم عذاب اليم فالله تعالى ما حرم علينا الا الخبيثات تفضلا منه وصيانة عن كل مستقذر እንግዲህ በእኛ ላይ አላህ حرام ያረገው ነገር የለም خبيثات እንጂ ይሄ እንግዲህ አላህ ተፈضለን የተትረፈረፈ ማለት ነው እኛን ደግሞ ከቆሻሻ ከخبائث ለመጠበቅ صيانة ማለት رعاية وحفظا واما الذين هادوا فحرم الله عليهم طيبات احلت لهم بسبب ظلمهم عقوبة لهم كما قصه في سورة الانعام في قوله እንግዲህ عقوبة لهم እንኳን صريحو የማን ነበር ያ النساء نبر أصرحه وعلى الذين هادوا حرمنا كل ذي ظفر ومن البقر والغنم حرمنا عليهم شحومهما إلا ما حملت ظهورهما أو الحوايا أو ما اختلط بعظم يهم እንግዲህ صريح ምንድነው ذلك جزيناهم ببغيهم وإنا لصادقون በማለት አላህ እንደነገረን ስለዚህ ለኛ حرام ያደረገው خبائثን ነው ለመጠበቅ ከመስተቅዘራት እነሱን ደግሞ ጠይባትን حرام አርጎባቸው ብትል እንግዲህ ሙልሂድ የሆነኮ ይሄን ይላል ያረገባቸው ጀዛአን ወፋቃ ነው ምንድን በማድረጋቸው ሰበብ ናም ድንበር በማለፋቸው ወሰን በማለፋቸው ሰበብ الله سبحانه وتعالى جزاء وفاقا حرم አደረገባቸው ነው نكتفي بهذا الله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا